بسم الله الرحمن الرحيم. حادثة إسراء ومعراج رسول خدا. قال خوشكو براين مسلمان خدا أول بشريته جبو هر قومك پیغمبرين رهبر شاندنا ريا راس نشاني واندانا خدا قالك معجزة جدانا دستيوان داقو قومي وان پیغمبري وان قبول بكن. مثلا نمرود غدار حضرت إبراهيم آبت ناب آگرك زور ده إبراهيم بدستور خدا نشوطي إذن خدا لبر شعبي وان بخوشي جنابوي آگري عجيب خلاص بو. نبي صالح جبوغو داخوازا قومي خو بجي بيني بدستور خدا لزنارك فرمان كر جبو وان دبهك آوز جيدر كت دبه پاشی زا و شیره وی تیرا حمو قومی وی دکر. نبی موسی البحری خز 12 غیب بون. قومی وی بنی اسرائیلی جبحری درباس بون. جورا فرعون و فرعونیان خلاص بون. بکوپال خل کبر خز جبو قومی وی 12 کانین آوه تقیان. نبی عیسی دسته خواه لکی جان نخوشی بدا همه بدستور خدا او نخوش كحد بو. إيدي بيشتي حضرت عيسى 507 سال بي پیغمبر زمان درباس بو. إنسان تماما جريا راس دركت بون. جوان رهبرك لازم بو. خدا جباجاري مكة محمد لاوي عبدالله جبو بي كاري آماده كر. عمري وي گهشت 40 سالي خدا دچياي حيرادا بواسطة ملك جبريل جير وحي شيال قوت اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. بذي هاواي وظيفة پیغمبري سپارتوي اوي 3 سال بدزيكا غازي كسين در و دورا خوكر بال قبول دين خدا با. چند کس جمال باتاوي و چند کس دوست و احباب نوي مسلمان بون. جيرا قوة كچوك پیدا بون. پاشي فرمان خدا جيرا هاد گو ايدي اشکره غازي هر کسی بکه بال قبول اسلام با. قلت يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر. أي محمد إيدي رابا درو دورا أخوة هشيار بكا أوي دس بتبليغي كر. هنا كاس جباجار مكين مسلمان دبون جمارة مسلمانان هيدي زيدة دبون. إيدي ترصاوان كتبوا الدليل فوت پرستين مكي وانجي لپیغمبر خدا و لمسلمان حوالی وی ظلم و تعدایی دکرن. سالا 5 نبوت گروهک مسلمان جبر جورا مشرکین مکیان رویان چون حبشستانی دوین آویدا آلیکاری مزن جبو پیغمبر خدا جناوی خطیجه و آپیوی ابو طالب بون. سالا ده نبوت آپیوی ابو طالب مر. دوسه میں پاشی جناوی حضرت خطیجه جی وفات کرد. پیغمبر خدا هم به آلی کار ما بو هم بمرن آوان زیده غمگین بو. جناب مکیان درکت چو باجار طائفه داگازی وان بکه بال قبول دین خدا و چند رو ظلم مکیان خلاص بید. لیمرو بین طائفه جخو مسلمان نبون بسر دا وانجی وکی مکیان ازیت و جفا لیکرن وی بحال بریندار طائفه درخستن. ایدی درد و غم وی زیدتر ببون. آد وین آویدا خدا خواست باره غم و کدر پیغمبر خواست سبک بکی معجزه کی مزن معجزه اسراء و معراج نشانی وی بده. یلی خوشکو برای مسلمان معجزه معراج دو قسمه. قسمه اول سفراج كعبه حتى قدسيه. خدا شبك ملائكة اندشيني بال پیغمبر خوا اوي جبال كعبه دگرن لواسطكي بناوي براقي سوار دكن دبن قدسي. رسول الله د مسجد اقصى دا دپیش همو پیغمبران دا نميج دكي بفي هواي دي زانين درجاوي لبا خدا همو پیغمبران بلنترا. رسول الله ve sefera xwa wahaş mera beyan dike dibêje dideme da ez li ba Kabe bûm kesek hata ba min ewil singê min qelaşt dilê min pak kir paşê ji bo min heywanek anîn
من سوار كرن برن قدسي هم دبيشي دما از بشف چوبم قدسي وفقريام من في سفرا خوش قريشيان را بحث كر وانجي من درو كر درخستن از البا كعبه رابوم بيا خدا جي همان پرده جي سر بيت المقدس را كر ايدي من بچعبين خوا لي تماشا دكر وجوان را شكل و نشان نويد قوت ها جي في قسمي لدبيجن إسراء قو قرآن جي بحث دكت بيجي او خدای گو بنده خو محمد د شب کې د جباجار مکه جی مزگفتا بناوه المسجد الحرام مشان بر باجار قدسی بال مزگفتا مسجد الاقصى گوما دورو بریوی گران دی بخیر و برکت اها او خدا جهر پسن و صفات نبابت پاک و بلندا موی بنده خو محمد جمکه بر قدسه دا ام هنک معجزین خو نشانی بدن براستی او خدا هر تشتی قنچ دبهیزه و دبینه گلی خوشکو براین عزیز قسمه دوا جوه معجزه سفره جوه معجزه سفره جبیت المقدس بال سدت المنتهایا رسول الله دبیجه پشتی زیارتا قدسه جبریل من گرد بر گهشت هنده عظمان اول ایدی من جدرگوان خواست جبو من درین عظمانا یک بی یک بکرن دا عظمان اول دا از راستی نبی آدم دا عظمان دوان دا راستی نبی یحیی و نبی عیسی دا عظمان سسیان دا راستی نبی یوسف دا عظمان چاران دا راستی نبی ادریس دا عظمان پینجان دا راستی نبی هارون و دا عظمان ششان دا راستی نبی موسی و دا عظمان حفتان دا راستی نبی ابراهیم هاتم من وان سلام کرد وان جی خیر هاتن بمن کرد و سفر من پیروز دیران ملک جبریل دگر رسول الله حتی سدت المنتها دچه جور پیش دا رسول الله بتنه برفرفه دچه حضور خدای خواه دبه مهوانی وی و وحال السلام دده دبیشه التحیات المباركات الصلوات الطيبات لله خدا سلافاوی دگره دبیشه السلام علیک ایها النبی و رحمت الله و برکاته رسول الله دیسا رد جواب خدای خود که دبیشه السلام علینا و علی عباد الله الصالحین ایدی ملائکت حمو بهبرد بيشن أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله خدا دوی سفری دا 5 وقت نمیش لأمتاوی فرض کرنا احوالی جنت و جهنم پیدانه تماشا کرن و گلک حکمت و علامت دی ترجی نشان ویدانا خدا بیشه فأوحى إلى عبده ما أوحى سورة نجم آیت 10 تشتی خدا خواست بده بنده خو محمد و شوه داوی آهاش وی قسم سفره پیغمبر خدا را آهاش وی قسم سفره پیغمبر خدا را جی دبیجن معراج ابجی به حدیث رسول خدا ثابته دگل گوهنه کان گوتنا رسول خدا صرف روحا چوی معراجه لراست گوتنا جمهوریا گو هم بروح خواه هم بجسد خود چویا لولا اگر صرف بروح چوبه جخون ها بمعجزه هم خدا بیشه اسرا بعبده اوجی نشان ده گو رسول الله هم روحا هم جسدا چویا معراجه ما مسلمان جی 5 وقت نمیشان میا ایدی بلا هر کس در میشه دا خود حضور خدا دا بزان به یعنی مسلمانین عزیز قدس واره پیغمبر آیا مکان وحی خدایا ولات حضرت عیسی محراب امامت حضرت محمد استاسیون اسراء و معراج قبلگاه مسلمان یا اولا قدس قرارگاه شیر خدا حضرت عمر و صلاح الدین ایوبیه قدس ایرو بندست و پریشانا امداد مسلمانان جنسل حضرت عمر و صلاح الدین دخوازه لیبلا هر مسلمان زانبه دعوة قدسي نه دعوة عرب و فلسطينية دعوة حمو مسلمانية اگر فهم بكن يا ربي رجاء داخوازا مجتا أبا تو صلاح الدين ديتر جناب مسلمان راكي داغو
قدسا مقدس جدست ظالمان ديسا آزاد ورزقار بكي آمين. ألا إن أحسن الكلام وأبلغ النظام كلام الله الملك العزيز العلام.